ناٿي تي ٻي بريڪنگ نيوز اوهان سان حيدرآباد کان شيئر ڪندا هلون. حيدرآباد جي زيل پارڪ ڪالوني ۾ پوليس موبائل جي ٽڪر ۾ فوت ٿيل پورهيت وارو معاملو آهي. سائيٽ ٿاڻي جي پوليس فوتي پورهيت اختر راجپوت جي ڀاء جي فرياد تي واقعي جو ڪيس عورت سميت ٻن ڄڻن خلاف داخل ڪري ڇڏيو آهي. موبائل ڊرائيور حاجي بس جي غفلت سبب برگر وڪرو ڪندڙ ڀاء فوت ٿيو، خبر اوهان سان حيدرآباد مان شيئر ڪيون پيا، حيدرآباد جي زيل پارڪ ڪالوني ۾ پوليس موبائل جي ٽڪر ۾ فوت ٿيل پورهيت وارو معاملو اوهان سان شيئر ڪيون پيا، سائي ٿاڻي جي پوليس فوتي پورهيت اختر راجپوت جي ڀاء جي فرياد تي واقعي جو ڪيس عورت سميت ٻن ڄڻن خلاف داخل ڪري ڇڏيو آهي. حيدرآباد مان وڌيڪ تفصيل معلوم ڪنداسين شبير ابڙو کان، جي شبير آگاهه ڪجو. بلڪل حيدرآباد جي زيل پارڪ ڪالوني ۾ پوليس موبائل جي ٽڪر ۾ فوت ٿيل پورهيت وارو معاملو آهي. شاهي ٿاڻي جي پوليس فوتي پورهيت اختر راجپوت جي ڀاء جي فرياد تي واقعي جو ڪيس عورت سميت ٻن ڄڻن خلاف داخل ڪري ڇڏيو آهي. فريادي ڪيس ۾ موقف اختيار ڪيو آهي ته موبائل ڊرائيور حاجي بصر جي غفلت سبب برگر وڪرو ڪندڙ ڀاء فوت ٿي ويو. موبائل ڊرائيور ساڻس گڏ ويٺل عورت مسمات ببلي سان ڪچهري پئي ڪئي جنهن دوران پوليس موبائل ريڙهي کي ٽڪر هنيو ۽ ڀاء زخمي ٿيو. جنهن اسپتال ۾ دم ڏنو. انهيء حوالي سان S H O site Ghulam Haider Panhwar موجب موبائل جي ڊرائيور جو چوڻ آهي ته پوليس موبائل ڪراچي ۾ مقرر اي آء جي خاور جي آهي، کانئس وڌيڪ جاچ ڪئي پئي وڃي. ايس ايڇ او جو چوڻ آهي ته فريادي ڌر ڊرائيور ۽ ساڻس گڏ ويٺل عورت جو نالو به ڪيس ۾ شامل ڪرايو آهي. پوليس ٻڌايو ته ٻنهي جوابدارن کي اڄ لاڳاپيل عدالت ۾ پيش ڪري رمانڊ حاصل ڪيو ويندو. ٻئي پاسي علائقي واسين جو چوڻ آهي ته police mobile P S P double nine جو ڊرائيور نشي جي حالت ۾ هو، سندس موبائل مان شراب جون بوتلون به مليون آهن پر پوليس پٽي ڀائي کي بچائڻ جي ڪوشش پئي ڪري. اهڙي معاملي بابت S S P Hyderabad Amjad Ahmed Shaikh notice وٺندي واقعي جي جاچ جو حڪم ڏئي ڇڏيو آهي. جي. مهرباني شبير ابڙو تفصيل ڏيڻ لاء.